مدنی دا نام چوما کر کے سلام چوما رب دے حیاتی دیوے صبح چوما شام چوما مدنی دا نام چوما کر کے سلام چوما رب دے حیاتی دیوے صبح چوما شام چوما. کون کون چومنا چاہتا ہے؟ ایک ماں کا نام ہے اور میں ہولی آواز کر کے اس مجمع کی آواز سننا چاہتا ہوں جو چومنا چاہتا پڑے گا. بہت شاندار مصرع ہے، غور کرنا کہ بور کی چمنا ہے. ایک تو مصطفیٰ دا نام چمنا ہے، کر کے سلام چمنا ہے، تے صبح و شام چمنا ہے. جڑا کیمرے والا بھائی کھڑا ہے نا، یہ مجمے کے ادھے چڑھا ہے، ادھے عاشق ادھر نے تے ادھے عاشق ادھر نے. حضور دے نام دا پہلا جڑا شعر ہے تانوں دے رہے ہیں جڑے ادھر بیٹھے ہیں، پھر انہوں دینا ہے تے انہاں دی سبحان اللہ سننی. پہلے تہاڈی سننی ہے تے مقابلہ اج ہوئے گا اس نے سبحان اللہ. چمنا کی ہوش باقی ہوے، سونا جیسا کی ہوے، کوثر دا جام چوما مدنی دا نام چوما کر کے سلام چوما رب دے حیاتی دیوے صبح چوما شام. مبارک ہو، باری تھوڑی ہے تو تھوڑی سے مصرع بڑا عجیب آ گیا ہے، تو جو کرنا رب دے حیاتی نعرہ تکبیر نعرہ